السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ لرن قرآن ورڈ بائی ورڈ اور عابد راجہ چینل کی طرف سے آج میں سورہ نساء کا لیسن نمبر 26 آپ کو پڑھنا سکھاؤں گا۔ تمام دوستوں سے گزارش ہے چینل کو سبسکرائب، لائک، کمنٹ اور شیئر ضرور کریں تاکہ ڈیلی ویڈیو آپ لوگوں تک پہنچ سکے۔ تو آج کا لیسن ہم یہاں سے سٹارٹ کرتے ہیں۔ بسم اللہ الرحمن الرحیم۔ علم، حمزہ زبر آ، لام زبر میم، لم، علم سے علم ترى إلى الذين، پھر پڑھ لیں اس کو، ألم ترى إلى الذين قيل لهم كفوا، کاف پیش فا، کفا پیش واو مد فو، کفوا أيديكم، أيديكم، أيديكم وأقيموا الصلاة، وَأَقِيمُوا الصَّلَاةَ وَآتُوا الزَّكَاةَ فَلَمَّا كُتِبَ عَلَيْهِمُ الْقِتَالُ إِذَا فَرِيقٌ، فرازر یا ری، فریق قاف دو پیش میم کم، إِذَا فَرِيقٌ مِّنْهُمْ يَخْشَوْنَ النَّاسَ كَخَشْيَةِ اللَّهِ أَوْ أَشَدَّ خَشْيَةً، وَقَالُوا رَبَّنَا، را زبر با، ربا زبر با، ربا نون زبر الف نا، وَقَالُوا رَبَّنَا لِمَ كَتَبْتَ، کا تا زبر با، تب تا زبر تا، كَتَبْتَ عَلَيْنَا الْقِتَالَ لولا أخرتنا، نون زبر المد نا، لولا أخرتنا إلى أجل قريب، إلى حمزہ زیر ای، لام کھڑا زبر مد لا، إلى أجل قريب، قل متاع، عین پیش دال اد، قل متاع الدنيا قليل والآخرة خير لمن اتقى، والآخرة خير لمن اتقى ولا تظلمون فتيلا، أينما تكونوا يدرككم الموت، أينما تكونوا يدرككم الموت ولو كنتم في بروج مشيدة، وإن تصبهم حسنة يقولوا هذه من عند الله، وإن تصبهم، تاپش تو سوازر با صب، وإن تصبهم سيئة يقولوا هذه من عندك، قل كل من عند الله، فما لهؤلاء القوم لا يكادون يفقهون حديثا۔ صدق اللہ العظیم۔